امروز تحت رئاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر ذاکرزاده برگزار گردید لایحه قانون جمهوری تاجیکستان درباره عفو را قبول کردند. قانون جمهوری تاجیکستان درباره عفو نسبت به دایره وسیع محکوم شدگان و شخصانی که پرونده آنها تحت تحقیق، تفتیشات پیشکی و در بررسی سودی قرار دارند تطبیق می‌گردد. لایحه قانونی مذکور شخصان زیرین را از جوابگری جنایتی و ادای جزا پورا آزاد می‌کند. شخصانی که از بی‌احتیاطی جنایت صادر کردند، شخصانی که نسبت آنها اجرای حکم موقوف گذاشته شده است، جزا نسبت آنها شرطاً تطبیق کرده نشده است، جزا را در کلونیاهای اصلاحی سکونت ادا می‌کنند، شرطاً پیش از مهلت از ادای جزا آزاد شدند و جزای دیگری به محروم ساختن از آزادی علاقمند نبوده محکوم شدند، برای جنایت‌های خصوصیت اقتصادی داشته محکوم و ضرر مادی رسانیده شده را پورا تلافی کردند. لایحه قانون جمهوری تاجیکستان درباره عفو پس از محاکمه قبول گردید. رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر ذاکرزاده در پایان کار اجلاسی از نام تمام وکیلان به اساسگذاری صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای پیشنهاد چنین قانون مکمل و انسان دوستانه ابراز منتداری نمود. با همین اجلاسی یکم غیرنوبتی مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان به کار خود انجام بخشید. در زمان صاحب استقلالی حکومت جمهوری تاجیکستان با تطبیق استراتژی و برنامه‌های دولتی ساحه تندرستی بر رشد این بخش تامین کننده سالمی جامعه زمینه با اعتماد را فراهم آورد. امروز سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده در شهر دوشنبه با امکانیت‌های کلینیک‌های سیار شناس شد. سمندر اسکندرزاده و دلشاد قربانزاده گزارش می‌دهند. سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده با امکانیت‌های کلینیک‌های سیار که واسطه‌های نقلیات کلان حجم بوده در آن حجره‌های لازمه از جمله بیماری‌های چشم، دل، اکوشری، تشخیص‌های فراسفتی، توموگرافی کامپیوتری، تشخیص نوری غدودی شیری، آزمایشگاه، رنتگن رقمی، برای دروننگری، اندوسکوپی خرد، حجره بعد جراحی، جای کاری طبیبان، آشخانه و دیگر حجره‌های یاریرسان جایگیر میباشد شناس شد. در مجموع شماره نقلیات 27 عدد را تشکیل داده با به اینوبت گرفتن منطقه‌های تاجیکستان دسترس کرده شده است. در اساس سیاست اجتماعی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی محترم امامعلی رحمان ماشین‌های کلان حجم که در زمینه آنها کلینیک‌های سیار مجهز گردیده شدند به جمهوری تاجیکستان وارد گردیدند. باید قید نمود که پیش از همه مقصد و هدف اساسی آن بلند برداشتن دسترسی و صفت خدمترسانی مخصوص گردانیده شده به تمام منطقه‌های کشور میباشد. برای انجام دادن تمام عملیات‌های جراحی تجهیزات‌های معاصر در زمینه پایگاه‌های مذکور نصب کرده شدند که در مجموع امکانیت می‌دهد تمام تشخیص‌ها و طبابت‌ها انجام داده شود. مورد ذکر است که 27 اکتبر سال 2014 بین جمهوری تاجیکستان و بانک اسلامی رشد وابسته به تطبیق مبلغ‌گذاری به بازگشت برای خریداری و استفاده کلینیک‌های سیار در منطقه‌های دهات جمهوری تاجیکستان سازشنامه به امضا رسانیده شده بود. همچنین در دایره برنامه مذکور برای دسترس نمودن بیماران از دهه‌های دوردست جمهوری تاجیکستان تا به کلینیک‌های سیار و تامین خدمت‌رسانی‌های طبی واسطه‌های نقلیات مخصوص گردانیده شده یاریرسان برای کلینیک‌های سیار نیز پیش بینی کرده شده است. ما نمایندگان شرکت نورمکا که در نروژ فعالیت میکند در دایره سازشنامه بین جمهوری تاجیکستان و بانک اسلامی رشد همچون مسئول جهت دسترس نمودن کلینیک‌های سیار وظیفه‌دار گشته بودیم. در همکاری با شرکت‌های پیشرفته جهانی موثرترین دستگاه و تجهیزات ساحه تندرستی خریداری شده است. همزمان نقلیات دسترس شده امکانی در دلخواه مکان جایگیر نمودن کلینیک‌های سیار را دارد. ما با اطمینان گفته می‌توانیم که این اقدام قدم بزرگ است در راه رشد ساحه تندرستی تاجیکستان. به خاطر سری وقت تشخیص و معالجه کردن ساکنان مملکت یک نقطه در شهر دوشنبه برای پایتخت مملکت و شهر ناحیه‌های تابع جمهوری و قسم دیگری کلینیک‌های سیار در ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های ختان و سوخت سفربر کرده می‌شود. نخست فعالیت را طبیبان وطنی در یکجایگی با متخصصان ورزیده شریکان رشد به راه می‌مانند. دسترس نمودن دستگاه و تجهیزات معاصر ساحوی، شرایط ضروری و متخصصان ورزیده ساحوی امکان می‌دهد که سری وقت ساکنان به تشخیص و معالجه فرا گرفته شده به خرج زیادتی و صرفه وقت
дар маҳалли худ солимии худро барқарор намоянд. мо ҳоло қарор дорем дар мошини сайёр ки бо тамоми технологияи нави муосири ҳозиразамони дунявӣ таҷҳизонида шудааст. Мо метавонем ба пуррагӣ дар вақти зарурият гузарондани ҷарроҳиҳои таъҷилӣ ё ин ки ҷарроҳиҳои нақшавӣ дар кадом гӯшаву канори ҷумҳурии Тоҷикистон набошад. Ба ғайр аз шуъбаи ҷарроҳӣ ин мошинҳо таҷҳизонида шуданд ба технологияи нави муосири ҳозиразамони дунявӣ аз ҷабҳаи гастроэнтерология барои дидани бемориҳои узвҳои ҳозима, эндоскопияи пурра бо технологияи олмонӣ, барои дидани шушҳо бронхоскопия, барои дидани рӯдаи ғафз колоноскопия, барои ташхиси бемориҳои амрози занон маммография, барои ташхиси ғадуди ширӣ, компютерни томография ва ҳатто асбобҳои оксиген ҳосилкунандае ки дар даруни ҳамин мошинҳо таҷҳизонида шудаанд. Президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон 26 январи соли 2021 зимни ироаи паём ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон таъкид намуданд ки бо дар назардошти он ки тандурустӣ яке аз соҳаҳои муҳимтарини иҷтимоӣ мебошад, ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар даврони соҳиби истиқлолӣ маблағгузории соҳаи тандурустиро ҳамасола зиёд намуда то 2,1 миллиард сомонӣ расонидааст. Дар ин давра зиёда аз 1300 муассисаи нави тиббӣ бунёд гардида, қариб 25 000 мутахассисони дорои маълумоти олӣ ва 147 000 нафар корманди миёнаи тиббӣ омода карда шуданд ки аз шумораи умумии кормандон 68%-ашро занон ташкил медиҳанд. Сарвазири мамлакат Қоҳир Расулзода масъулони вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Ҷумҳурии Тоҷикистонро вазифадор намуд ки клиникаҳои сайёр бо ба инобат гирифтани шумораи аҳолӣ ва имкониятҳои шаҳру ноҳияҳои мамлакат сафарбар карда шуда ба сокинон хизмати тиббии сатҳи баланд расонида шавад. шахсоне ки парвандаи онҳо таҳти таҳқиқ, тафтишоти пешакӣ ва дар баррасии судӣ қарор доранд, татбиқ мегардад. лоиҳаи қонуни мазкур шахсони зеринро аз ҷавобгарии ҷиноятӣ ва адои ҷазо пурра озод мекунад. шахсоне ки аз беэҳтиётӣ ҷиноят содир карданд, шахсоне ки нисбати онҳо иҷрои ҳукм мавқуф гузошта шудааст, ҷазо нисбати онҳо шартан татбиқ карда нашудааст, ҷазоро дар колонияҳои ислоҳии сукунат адо мекунанд, шартан пеш аз муҳлат аз адои ҷазо озод шудаанд, ба ҷазои дигаре ба маҳрум сохтан аз озодӣ алоқаманд набуда маҳкум шудаанд, барои ҷиноятҳои хусусияти иқтисодӣ доштан маҳкум шуданд ва зарари моддии расонидашударо пурра талофӣ карданд. лоиҳаи қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи аф пас аз муҳокима қабул гардид. раиси маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон Маҳмадтоир Зокирзода дар поёни кори иҷлосия аз номи тамоми вакилон ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барои пешниҳоди чунин қонуни мукаммал ва инсондӯстона ибрози миннатдорӣ намуд. бо ҳамин иҷлосияи якуми ғайринавбатии маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон давати шашум бо садо додани суруди миллии ҷумҳурии Тоҷикистон ба кори худ анҷом бахшид. канали мо дар сомонаи YouTube ҳамнаво обуна шав ва аз видеоҳои нав бохабар бош.